شباب، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. استسمح خليني في انتظار أنه يلتحق الإخوان. أنا جاريف تيتسويت. أنا جاريف. قبل ما نبداو سيدي، غادي نهضروا على الفيسبوك ادز. غادي نهضروا على اخر مستجدات الفيسبوك ادز اللي توصلت بها من عند فيسبوك ادز. يعني اشنو تقدروا، حيت بزاف صراحه نسبه كبيره ديال الميساج اللي توصلت بهم، وبزاف ديال الدراري ما عارفينش كيفاش منين اش غيديروا شنو ما غاديش يديروا. دونك الاغلبيه الاخوان يا انورمون جون كي كومبرين با فورسيمون لا لونغ عربي كي مدوموند سوفون دو تخادوير اون لونغ فرونسيز افان كي بيس كومبروند اي سيف افيك نو. مي جو با سي سا فا ايت ايفيدون دو تخادوير او ميم طون با سي نو. سكون بورا فير سي دو فير اون بروبوزيسيون سي ماجوريتيرمون فو كومبرونيي comprenez la langue française, on pourra discuter et parler en langue française sur Facebook Ads. Au moins comme ça tout le monde peut en profiter, tout le monde peut comprendre. Et Juan, il est que tu yani que tu fais beaucoup le chiffre l'oral français. قول ديروا لي 55 لان كاينين الناس اللي كيتابعوني وما كيعرفوش، بغاو حتى هما يستافدوا في الفيسبوك ادس وما كيعرفوش اللغه العربيه. دونك الا كنتو نتوما كتفهموا الفرنسي ممكن اننا نهضروا باللغه الفرنسيه وغادي يحيد لنا هذه المشكله دي ديال لا تراديكسيون. دونك ce que je disais c'est majoritairement vous comprenez la langue française, il vaut mieux que je parle en langue française sans faire la traduction afin de pouvoir économiser du temps. Comme ça on perd pas de temps et ceux qui comprennent pas ce sera automatiquement, donc comme ça ils peuvent suivre en même temps, surtout qu'il s'agit d'un sujet qui est très important. C'est le Facebook Ads et comment on peut créer, ça veut dire les dernières mises à jour afin de pouvoir comprendre comment lancer une campagne Facebook et comment optimiser, etc. Surtout, alors, est-ce que c'est clair, les amis? Non. Non, ouais. Donc majoritairement, la plupart, elles comprennent. C'est majoritairement tout le monde comprend en langue française, donc c'est très bien. On fera la vidéo en français et on va attendre juste que il y a peut-être un peu plus de monde. Sinon, je vais alterner en précisant l'essentiel. Bon, c'est parti. Le son, rien. Normalement, j'ai même retiré les AirPods et j'ai mis ça exprès pour que le son soit un peu plus clair. Sont nax. Surprenant. On entend mal. Ok, ce que je vais faire, on va remettre. Je vais mettre ça. Essayer d'activer les AirPods. Bon, je vais refaire ça alors. Est-ce que c'est parfait ou pas? C'est bon, les amis? C'est bon maintenant, ok. Donc, ce qu'il faut savoir, c'est que pour les gens, en général, quand on fait l'e-commerce, la plupart, la combinaison la plus simple aujourd'hui, c'est pas la plus simple, mais c'est la moins coûteuse. Ça veut dire ce qui nous coûte un peu moins cher par rapport à Google Ads ou la publicité ou autre chose, en tout cas en e-commerce, c'est de pouvoir combiner votre store et de pouvoir faire la publicité sur Facebook. Donc, c'est pourquoi? Parce que la Facebook, c'est une machine de guerre au niveau
Prospection, ça veut dire le Facebook, c'est un outil qui est tellement puissant qu'il arrive à savoir à prédire les intentions d'achat des gens selon leur intérêt, selon ce qu'ils font dans leur quotidien, leur pouvoir d'achat et pas mal de paramètres que même nous on ignore. Ça veut dire les intérêts, ce qu'on aime, ce qu'on n'aime pas, etc. Donc c'est un moyen de très haut niveau. C'est pour ça qu'on le combine et la plupart des gens aujourd'hui, quand on parle de e-commerce, on parle de dropshipping, on parle de e-commerce en général, on parle de Shopify et Facebook Ads. Pourquoi? Parce que Shopify aujourd'hui, c'est une machine de guerre. C'est le système e-commerce pour pouvoir créer son store le plus top, le plus haut niveau. Et la preuve de ça, c'est la seule société dans l'e-commerce aujourd'hui, parmi les solutions existantes, qui est cotée en bourse. D'accord, allez, Juan. Je vais traduire, après je vais revenir pour continuer le sujet. Donc, d'abord, حاليا, علاش ديما حنا كنهضروا على الفيسبوك ادز وكنربطوه اللي بغى يدير التجاره الالكترونيه الاي كوميرس كنهز الفيسبوك ادز كنهضروا على الفيسبوك ادز مع شوبيفاي. علاش؟ لان شوبيفاي فيسبوك ادز كي تعتبر حاليا الحل اللي هو السيستم ديالهم واعر لي تيرمون بيرفورمون كيعرفوا انه يديتكتيو الناس اللي باغيين يشريو وشنو كيعجبك، يعني عندهم تيرمون دو داتا كيعرفوا على الناس. كنهضر على الاجانب اللي كيعطيو المعلومات ديالهم بصدق وكيعمروا كيديروا لي زانتيراكسيون، وعندهم لي كارت بونكير ديالهم في التليفون، عندهم الكونت بونكير مسجل في التليفون، وعندهم المعطيات كلهم. داكشي كيستافد منها الفيسبوك على اساس انه كيتمكن انه يدرس ويعرف الناس اللي ممكن ان احتماليه كبيره انهم يشريوا عندك. بيان سور ما غاديش يمشي فورسيهم، لهذا كتلقى واحد النسبه ديال الكونفيرسيون، واخا كيبين الاشهار احتماليه ان دوك الناس كيشريو، ولكن راه ما كيشريوش دائما. فهمتوا كيفاش؟ دونك كاينين الناس نسبه كيكون هذا البورسنتاج دو كونفيرسيون دو كونفيرسيون. الان فاش كنهضروا على التجاره الالكترونيه كنهضروا على فيسبوك وشوبيفاي. علاش؟ لان شوبيفاي ما يجيش شي واحد اخر كيفما كان النوع ولا شكله ولا اللون ديالو يكذب عليك يقول لك راه كاين اكثر من كاين ما احسن من شوبيفاي. شوبيفاي الان في الاي كوميرس هو البلو بيرفورمون، لا ماشين داك السوبور ديالهم، داك الناس اللي التقنيه، داكشي اللي يقدر دير به اللي من موراه الناس واحد السيستيم لا كونفرسيون. الشركه الوحيده حاليا في هذا الحلول كامل اللي كتشوفوا كيضربوا بيناتهم اللي هي كوتي اون بورس، يعني راه شركه على قدها. بحال الا كتهضر في الدومين ديال التليفونات كتهضر لي على الابل، في الاي كوميرس كتهضر على شوبيفاي. داكور، اختلاف هذاك الشيء كامل المزايدات اللي يجي شي واحد يقول لك لا ما كيكونفيرتيش وانا عندي حل اخر كيكونفيرتي لي احسن من الاخر، هذاك الشيء كامل غير هضره و il faut le prouver scientifiquement. Donc ça c'est la première des choses. Donc revenons à ça. Nous, ce qui nous intéresse dans cette partie, c'est la première des choses. On va essayer de faire bref pour que on puisse finir le live à moins d'une heure et qu'il est l'essentiel pour que la vidéo ne soit pas très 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 longue par rapport à ceux qui souhaitent essayer de la regarder en entier pour pouvoir profiter. Donc maintenant la question qui se pose, je sais ce qu'il faut faire, j'ai créé mon store, etc. Je vais commencer à faire de Facebook Ads. Toute la partie technique, on ne va pas l'aborder parce qu'il est très simple et ça vous le trouvez facilement sur internet. La partie car technique, c'est que je vais vous dire que je vais vous faire un pixel, je vais vous faire un store, je vais vous faire Facebook, je vais vous faire ou le YouTube ou l'internet, je vais vous faire comment installer le Facebook pixel. Et vous dites étape, vous cliquez, je vais vous faire copier, je vais vous faire un peu. Et les choses qui m'ont fait un petit peu. ايش دير كي ديك هكا شي بشوي بشوي حتى تكليكي حتى تنستالي. سي با سكي نوز انتريس، سي سا سي اون تروف بارتو اي فاسيلمون. سكي نوز انتريس ماتنون سي كومون بوفوار فير ان تيست الفيسبوك، كيفاش الاسئله اللي كيطرحوا تكنيكمون هي كيفاش نقدر انني ندير لي تيست ديالي، شحال خصني ديال الفلوس، شحال من كومبين مينيموم، شحال من ماكسيموم، الى عندي الثمن قليل كيفاش غادي ندير، اكسيتيرا. دونك لي كيسيون كي سبوز، c'est quoi le budget pour pouvoir commencer, c'est quoi les tests, comment je dois optimiser les choses, etc. Il y a des gens qui me demandent de désactiver les commentaires parce que ça les dérange peut-être. Ce qu'on va faire, ok. Désactiver les commentaires, ok. Donc ça c'est bon. Alors, donc, j'ai fait pour que j'ai pris des notes, j'ai fait des notes pour que on puisse enchaîner d'une façon logique
et que vous puissiez prendre des notes en parallèle et que ce soit étape par étape, comme ça on ne va pas sauter d'un point à un autre. D'accord? Première des choses, une fois que vous avez créé, pour la création d'une campaign, le mieux c'est de pouvoir créer pour chaque produit une campaign. Donc, Facebook aujourd'hui, ce qui est conseillé, c'est d'éviter vraiment, vraiment de tester plusieurs produits en même temps. Il faut laisser à Facebook le temps de pouvoir acquérir suffisamment d'informations et d'être performant, même s'il a plus d'intelligence. Ça veut dire le Facebook Pixel aujourd'hui, il est très, très. C'est vraiment. On dépasse ce qu'on peut croire intellectuellement, mais. Eux, en tout cas, ils conseillent que le test soit fait produit par produit. Ça veut dire quand vous êtes en train de tester un produit, il vaut mieux en tester un et laisser le Facebook faire le travail pour ne pas le perturber avec les visites qu'il peut y avoir sur de chaque produit. Ça veut dire quand vous, par exemple, sur tout compte, les tests se font dans des niches qui sont totalement différentes. Par exemple, je vends une bouteille d'eau et un stylo. La cliente, elle qui va acheter le stylo et celle qui va acheter la bouteille d'eau, ils peuvent parfois ressembler en quelques parties, mais il peut y avoir largement de différence entre les deux, et cette différence qui peut perturber, ou bien ça va demander à Facebook Pixel beaucoup plus de temps pour pouvoir acquérir les informations réelles pour pouvoir donner un résultat qui est très très performant. D'abord, un بالنسبة لفيسبوك حاليا فيسبوك يقول لك اسيدي ما تستيش شحال من برودوي اون ميم طون، دائما بدا تيستي برودوي برودوي. علاش؟ باش كتخلي الفيسبوك الوقت ما بقاش تصيفط ليه نامبورت كي، بحال اللي كتصيفط له الكليان مختلفين، شي واحد كيبيع شي قراعي وانت كتستي في قرعه وكتستي في ستيلو، هذاك اللي غيشري القرعه ماشي هو اللي غيشري الستيلو، ولا غيشري الستيلو ماشي هو اللي غيشري القرعه. دونك بارفوا هذاك ماشي الفيسبوك دابا غادي تخربق، ولا ما كيتخربقش، ولكن لو فيت انك كتصيفط له دي داتا مختلفين والناس مختلفين فور دي بروب دو اسميتو، خاصك تانفيتي بلوس دارجون وتخلي له وقت اكبر، يعني بور شكون هيا كل عصا غير انت. علاش؟ يعني باش تقري سافا دوموندي ان بو بلوس دونفورماسيون اي بلوس دو فيزيت بور بوفوار افوار ان ريزولتي دو كومبروندر ريالمون لو كليون لافاتار تيب ولا الكليون تيب اللي انت خاصك بالنسبه للنيتش اللي راك خدام فيه. دونك سا سي اون دي بروميير شوز ا سافوار. لا دوزيام سي اجوردي c'est ce qu'on appelle le CBO, la campagne CBO. C'est la campagne du budget optimisation. Avec le budget par rapport, j'ai les campagnes, j'ai envie de tester un produit, j'ai des visuels. Donc pour pouvoir tester un produit, il me faut quoi? Une fois que j'ai la landing page, ça veut dire que j'ai mon produit installé et je le mets sur le site internet, il me faut 1 à 3 visuels. يعني تصويره فيديو جوج فيديوهات تصويره ولا تصاور اخرين، المهم هادو كيتسموا لي كرياتيف ولا دي فيديو. دونك يم فو كلك شوز بور بوفوار اتيري مون كليون ولا لو سوجي لا بوبليسيتي ديالي. يم فو كو سو كومبوز دو فيزوييل، سا فو دير لا بارتي فيزوييل اي لا بارتي ايكريت، يعني لانونس اي لو تيتر. اون جينيرال هاد تخوا لي زيليمون اللي كاينين. D'abord, le CBO qui attaque la possibilité de combiner plusieurs probabilités. Je qui attaque la possibilité de rajouter de 1 à 5 visuels. Il y a des choses comme ça, des vidéos, il y a des vidéos juste ça, mais le minimum pour pouvoir tester, ce qui est conseillé par Facebook, c'est de mettre 3 différents visuels créatifs. Il y a ce qu'on a 3 différents. وعلى الاقل ثلاثه ديال لي تيتر وثلاثه ديال لي ديال لي تيكست. اشنو كيدير الفيسبوك فاش كيبدا يافيشي الكليان؟ عوض انت تبدا تبدل شاك فوا دير بليزور كومباين كتيستي فين غادي فين غادي. هو دابا لي بلو بيرفورمون شنو كيدير؟ كيكروزيهم، كيهز التيتر من هاد التيتر الاول كيحطو مع التصويره الاولانيه ومع التكست الاولاني، ناس اخرين كيبين لهم التكست الثاني مع التصويره الاولانيه مع التكست مع التكست الثالث، وكيبدا يخلط لهم، وفي الاخر كيعطيك لا ستاتيستيك كيقول لك ها هي لا كومبينيزون اللي كتجيب مزيان اللي الناس كتاكروشيهم مزيان. يعني كيمكن لك انك الناس القدام راه كيعرفوا داك السبليت تيست كان كتاخد انت كتيستي كتبين شحال من وحده كتعطي الاولى الثانيه الثالثه وكتيستي. دابا لا، ولا تقدر تيستي بين جوج ديال لي كرياتيف كتكومباريهم كتشوف شكون هي لي بيرفورمونس. هنا راه كيعطيك اكثر من هذا الشيء، كيعطيك 5 في 5 في 5. يعني درت هاد لي كومبينيزون شحال هادي
يعني واحد لا بروبابيليتي اللي هي كبيرة كبيرة بزاف بزاف بزاف. ولكن هي بوغ ان ديبيتون سي تري ديفيسيل دو فيغ تخوا كرياتيف باغ اكزومبل فيزويل باش دير ثلاثة الفيديوهات سي با توجور ايفيدون، مي ماشي بالضرورة غادي تلقاهم. داكوغ، بوغ ان ديبيتون سي با فاسيل دو فيغ تخوا كرياتيف، تخوا فيديو سورتو اكسيتيرا. دونك سكو فو بوي فيغ، فوز اوغي توجور دي ايماج اون فوتو دو برودوي تو سامبلومون باسكو فو لافي انسيري دون فوتر سيت ويب، فوز اوغي لا فيديو en général parce qu'on se base avant de pouvoir choisir un produit parmi les critères que moi je conseille, il faut que vous ayez déjà la vidéo dans le produit pour que vous puissiez l'utiliser pour la publicité. Si vous ne l'avez pas, vous pouvez la créer éventuellement. Et autre chose, si vous n'avez pas la possibilité d'avoir trois visuels, ce que vous pouvez faire, c'est de travailler avec la même vidéo à tort de neuf cette vidéo ou les kinas vidéo de l'IHF dès que l'aperçu تقدر تبدل ليها شحال من سميتو، تبدل ليها لابيرسو ديالها، ديك ليماج اللي كتاكروشي الكليون فاش يلا كطيح في شي فيديو كتبان لك قبل ما يديماري الفيديو، كتكون واحد التصويره هذيك هي اللي كيتحبس عليها الكليون. دونك هاد اي سي الكا اوسي بور اليوتيوب. دونك لا بلوبار سور يوتيوب فو افي اون ايماج كي سافيش جوست افون لا فيديو بور بوفوار اتيري الكليون، اي سا فو بوي جوي سور سيت كرياتيف اون فوا كو لو كليون سارات ابخي الفيديو بورا فير لافير. Deuxième chose que vous pouvez faire éventuellement, c'est que vous pouvez prendre la vidéo et la découper. Parfois, on peut la découper en plusieurs parties. Ça veut dire la première partie, elle est l'essentiel. Je prends la vidéo, par exemple, fait à partir d'une minute. Je prends la première partie de 10 secondes, je la remets au milieu et je change l'emplacement des vidéos des parties par séquence. Je vais changer les quatre deuxièmes. Par exemple, le qui gère le produit, je vais déballer le produit, mais le qui gère l'HTML dialo. الفيديو الثاني شنو غنهز؟ غنهز الاستعمال ديال البرودوي سي دي ما نعرف انا دابا كيكتب بتات جو فيغ لا بوبليسيتي دو كرايون لا بروميير دي سكوند لو غاي اللي اون تران ديبالي دوفري الباكي اي لا دوزيام دي سكوند اللي اون تران ديكريغ افيك لو ستيلو داكور افون دو دير لي افونتاج اكسيتيرا. ماتنون سكو فيغ دون لا دوزيام فيديو جو في بروندر دابور لو غا جو في لمتر اون تران ديكريغ افيك لو ستيلو اي ابخي جو في رميتر او ميم جو في ليسي دون اون بارتي جوسكا لا فان le déballage du stylo pour montrer c'est quoi l'emballage ou comment le truc, surtout si c'est un produit qui nécessite d'être monté un montage ou une, je sais pas moi, une installation etc, comme quoi on montre que c'est par exemple quand on, je sais pas moi je sais pas je vends une table, je peux montrer comme quoi ça peut être monté par n'importe qui, c'est très facile à faire éventuellement. Donc pour montrer au client que c'est à la portée de, surtout quand on achète sur internet, les gens ils ont une crainte, c'est de se dire voilà, peut-être le produit il est assez compliqué à monter ou peut-être ça va nécessiter des outils, etc. Mais quand on montre comment ça se passe réellement, ça encourage les clients à passer au pas et de pouvoir acheter parce qu'ils se disent ouais, finalement c'est pas très compliqué à monter, moi je peux le faire facilement. Donc, ça c'est une des choses les plus importantes. Donc, on revient à notre sujet. On a trois créatifs, vous les faites de votre façon. Mais au moins pour pouvoir vraiment avoir un résultat et que Facebook puisse faire son travail correctement, il faut le minimum trois créatifs. Et vous avez le droit jusqu'à 5, parfois jusqu'à 10. Vous pouvez même aller jusqu'à 10. Mais le mieux, c'est d'en mettre minimum 3. Et c'est ce qui est conseillé par les techniciens de Facebook aujourd'hui. D'accord? Après, pour les tests, il conseille d'utiliser toujours une vidéo et pour le retargeting, juste une image, juste la photo du produit. Il n'y a pas besoin, après vous allez voir, une fois qu'on a fait le test et que ça fonctionne et qu'on a laissé des campagnes, notre publicité est en train de tourner, il faut toujours une publicité, une deuxième, avec un budget minimum pour pouvoir justement retargeter les gens qui ont visité View Content, ceux qui ont visualisé, ceux qui ont regardé où ils sont partis jusqu'au bout de 80% de la vidéo, etc. Ce qui veut dire que c'était des personnes qui étaient vraiment très très accrochées. Vous avez réussi à les accrocher par votre publicité, mais ils n'ont pas été jusqu'au bout de visiter le produit ou aller voir le site. Et parfois, ça peut arriver qu'ils ont consulté le site, mais ils ne sont pas passés à l'acte d'achat pour une raison X, Y. Peut-être j'étais dans la personne était dans les transports, etc. Ou il était occupé. Le fait de lui faire un rappel et d'insister, ça l'interpelle plus facilement. Et juste une photo, parfois, ça nécessite, ou c'est largement suffisant pour pouvoir leur rappeler que vous êtes là. Donc,
Les trois créatives, le retargeting, on a dit, on le fera avec une image ou en carrousel. Si vous faites le produit, par exemple, si vous faites une publicité d'un produit, il y a plus de variantes. Par exemple, un crayon, je vois un crayon bleu, un crayon rouge, un crayon vert. C'est possible de pouvoir ou essayer de lui faire de la pub en utilisant un carrousel. Un carrousel, je n'en vois les différentes vignettes, les différents produits présentés sous forme d'une liste. Et Facebook, il les match, il les présente aux clients selon leur intérêt. D'accord? Donc, بالنسبة لفيسبوك الآن خصنا ثلاثة ديال لي فيزوال، ثلاثة ديال لي فيزوال، إما فيديو إما جمال هذا، وخصنا جوج ديال لي تيتر وجوج ديال الكوبي رايتين ديال لي تيكست المينيموم. هادو هما اللي دونك غيكون عندنا شحال من في نظركم ثلاثة، شحال من غيكون عندنا ديال لي كومبين ديال الإشهارات؟ هي ثلاثة في قلنا ثلاثة في جوج في جوج، ثلاثة يعني بحال إلا درنا 12 إشهار في نفس الوقت، لأن يكون عندنا ثلاثة في جوج في جوج. إلا درنا ثلاثة ديال لي فيزوال وجوج ديال لي تيكست وجوج ديال أسميتو، بحال إلا درتي 12 إشهار، هو من بعد غيقول لك فين هو فيهم في دوك 12 الإشهارات اللي خدام مزيان، فقط بهاد البساطة هادي وبهاد أسميتو. ماتنو قلنا بالسي بي او، السي بي او شنو هو؟ كنديرو واحد البيدجي جلوبال، يعني كنعطيو واحد البيدجي وكنقول له عطي كل الداخل ديال هادو من بعد في الإشهارات غيكونوا دي زانتيريس، وفي دوك لي زانتيريس كونت اون في دي تيست اون تيست كو اون تيست دو شوز، اون تيست لو فيزويل و اون تيست لانتيريس، سافو دير لي جون كي بوف ايت انتيريسي بار لو برودوي. فاش كنكونو كنجربو الفيسبوك ادز، جوج حوايج اللي كنضربو عليهم، الا اكتشفنا الحل ديالهم ولا شفناهم اللي خدامين مزيان كنكونو ربحنا كلشي. الاولانيه حيت من هاد الجوج اللي يقدر يكون عندك الاشهار، الا كان عندك الاشهار ديالك واعر واعر بزاف وهذا وكيجبد الناس وكلشي، ولكن كتهز الاشهار ديالك وكتوريه للناس اللي ما مهتمينش بالبرودوي ديالك، راه ما غاديش يشريو من عندك. وإلا كان الإشهار عيان ما كيجيبش الناس شي حاجة، ما خدوماش مزيان وهذا، وكتوريها للناس اللي هما مهتمين، ولكن الإشهار ديالك ما سالي زانتيربيل با، سالي زاكروش با، ما كيتيريهمش، ما كيخليهمش كاع، ما كيدوزو داك الشيء حيت عيان ما كيبانش مكتوب ولا فيه الأخطاء ولا هذا. لا بيرسون لا بوبليسيتي لي با بريزو سيريو، يعني ما كيديوهاش فيك، ما كيتبانش ليهم احترافية وما كتبانش ليهم معقولة. شنو كيديرو؟ سكيب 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 وصافي. داكور، دونك هاد الجوج هادو اللي كنتقاتلو باش نلقاهم، الا لقيتهم هادي هي لا غوسيت ماجيك باش تربح. داكور، دونك الاولانيه هي الفيزويل، الثانيه هي الانتريس. دونك الفيزويل اون اون ا بارلي كومون بوفوار لو تيستي، لا غوسيت ماجيك دو بوفوار فير اون كومباين كي ريوسيس او كي كونفيرتي سي كوا. La première, c'est de trouver les créatives, ça veut dire le visuel qui accroche, la publicité. Et la deuxième, trouver les gens ou l'audience qui est intéressée par votre produit et que vous allez arriver pour qui vous allez vendre votre produit. Donc, si vous trouvez la deuxième plus la première, donc vous arrivez à faire fonctionner votre boutique qui est arrivée à vendre des produits. La première, on en a parlé, on a expliqué comment faire. La deuxième, maintenant, on va faire comment. Dans chaque intérêt, le minimum qu'il faut mettre dans une campagne aujourd'hui, ce qui est conseillé par Facebook, c'est 3 jusqu'à 5. Pas plus, ni plus les moins. Et dans les 2 et 3, il faut qu'il y en ait une qui est générale, qui est broad. Ça veut dire que vous lui laissez la possibilité d'afficher la publicité à qui il veut, sans mettre d'intérêt, par exemple. On va dire, on va parler pour donner des exemples, vous allez comprendre. On va mettre ce style-là, on veut le vendre aujourd'hui. Je vais mettre trois intérêts. Premier, je vais vendre peut-être ce stylo à les gens qui utilisent en général des stylos Siki. On va le mettre aux étudiants. Donc, première, aux étudiants. Et je vais essayer de trouver un autre intérêt, c'est quoi? C'est les gens qui lisent beaucoup, des lecteurs ou des écrivains. Quelqu'un qui écrit ou qui lit ou qui est passionné de lecture ou d'écriture, il va certainement prendre des notes, etc. Les deux personnes. Je ne vais pas mettre les fonctionnaires, parce qu'en général, les fonctionnaires, ils n'achètent pas, même si c'est des gens qui passent leur temps à travailler avec un stylo,
Mais ils n'achètent pas les crayons. En général, c'est fourni dans les entreprises. Donc, pour les professionnels, en général, ils n'achètent pas des stylos en particulier. Particuliers n'achètent pas un stylo. C'est la société qui leur distribue ou c'est des fonctionnaires, les administrations, etc. Ils n'achètent pas, même si c'est des gens qui les utilisent. Donc, je mets ces deux intérêts. Les deux intérêts, si je les mets. Et je vais laisser une troisième campagne où je mets rien. Je la laisse. On appelle ça broad, ça veut dire général. On la laisse ouverte pour tout le monde. Et Facebook, lui, il va essayer de trouver vraiment, ça va l'aider à trouver la bonne audience et de pouvoir tellement tester pour savoir si vraiment on va chercher à optimiser au maximum. Maintenant, pourquoi? Il reste un dernier paramètre qu'il faudra faire, c'est il faut ajouter une limite de dépenses minimum pour chaque campagne. Ça veut dire pour les stylos, parce que ce qui peut se passer avec la campagne de Facebook quand on met le CBO, il suffit que la campagne qui est broad, par exemple, qui est générale, il n'y a pas d'intérêt, il va faire quoi? Il va mettre, par exemple, si on met, on n'a pas parlé encore, mais pour chaque test, il faut un minimum de 50 euros de test, minimum. D'accord? Et dans les 50 euros, il faut mettre un minimum dans les adsets, les paramètres des intérêts. Il faut mettre un minimum de dépenses. Il faut la forcer à dépenser 10 euros par adset. 10 euros minimum. Donc, quand on a mis 50 euros pour 3 adsets, il va dépenser 10, 10 et 10. Ça fait 30. Il va nous rester 20 euros de plus qui va se faire. Dans le cadre de la CBO, il va la partager entre celles qui marchent le mieux. D'accord? Nous allons nous parler en arabe pour que vous compreniez. La CBO, qu'est-ce que nous allons faire? Maintenant, dans le test, le minimum de risque que vous allez faire, c'est 3 les intérêts. Le maximum, c'est 5. D'accord? Maintenant, c'est ce qui est conseillé par Facebook. خمسة ديال لي زانتيريس الا درتي ثلاثة يعني ما ديرش جوج خصك دير ثلاثة وهذوك ثلاثة منهم يكونسي دافوا وحدة تكون فيها جينيرال تكون ما فيهاش لانتيريس تكون خاوية تكون دير فيها بار اكزومبل تكون فيها غير الدولة والمعلومات اللي راهم كاينين في الاخرين بلا ما دير لها لانتيريس كيما عطيت المثال ديال هذا الستيلو هذا الستيلو ولا قلم الرصاص كيشروه الناس الطلبة وكيشروه الناس اللي كيكتبوا ولا الناس اللي كتقرا وهذا وهذا انا هزو هاد لانتيريس الاول هو لي زيتيديون غادي نديروه انا هزو لانتيريس الثاني غادي نديرو في العدسات الاخرى اللي هو كمثال الكتاب الناس اللي كتكتب ما نعرفش كتسميهم باللغه العربيه وغنزيدو الثالثه ما غاديش نديرو فيها لانتريست تكون خاويه تكون جينيرال هادو لي بارامتر كي سون كونسيي ولكن بشرط غادي نديرو لها 50 الا كنا درنا ثلاثه غادي نديرو لها 50 دولار ياك وديك 50 دولار غادي نفورسيو الاولانيين نديرو فيها اد ليميت مينيموم ديال 10 باش ديبونسي ديبونسي اون فورسيون باش نعرفو دوك لي زانتيريس ديالنا واش خدامين ولا لا خصنا نفورسيهم يديبونسيو 10 دولار في النهار علاش ولا 10 اورو في النهار علاش لان هذيك اللي برو دي تقدر تهرف على هادو كاملين في داك البيجي ديال 50 وما تخلي لهم والو علاش حيت هي الناس موجودين دغيا كدور فيهم كنوليو كنديبونسيو 10 10 10 وديك 20 اللي بقات هو كيجيريها على حسب لا دوموند السي بي او هو غادي يشدها وغادي يقسمها على اللي خدامه مزيان داكور الاخوان هذا الشيء اللي كاين واحد السؤال اللي كيتطرح شنو هو لا تاي دو لوديونس لا تاي دو لوديونس باش غادي نعرف كميتال واش لانتيريس بزاف ماشي بزاف اكسيتيرا تقدر تمشي من 100 ألف 200 ألف حتى الخمسة د المليون ديال سميتو البارامتر الوحيد اللي مهم عندك هو مزيان اذا كانت لودونس خدامه هو لو طو دو ريبيتيسيون ترد البال لواحد الحاجه سميتها الطو دو ريبيتيسيون كتكون عندك في لي ستاتيستيك هي شحال من مره باللي دوك الناس ديك لودونس اللي انت عندك شحال من مره كيشوفوا داك الاشهار ديالك واش 1.5 جوج المرات شافوه ثلاثه د الخطرات اكسيترا انت غير ترد البال لهذا باش تكون في ديك جوج فاصله خمسة يكونوا كل واحد يكون فاش كتكون كتفوت ديك لودونس ديال جوج فاصله خمسة كتعرف بلي داك الاشهار ديالك راه ديك لودونس راه خصها سوا تكبر سوا راه على حسب لي ريزولتا
المهم كتهضر على البارامتر ما خصكش تفوت ديك 2.5 ديال لي ريبيتيسيون. علاش؟ لان بارفو ما غاديش يوقع لك حتى شي حاجه غير وكان الفيسبوك وقت ما كتفوت ديك 2.5 كي يعني الاودينس ديك كيبدا يطلع عليك الكوست، كيبدا يطلع عليك يعني كيجيك الثمن غالي بزاف. اما شي حاجه ما عندك ما غاديش سميتو هادشي اللي كاين، هادشي اللي كاين. كنظن باللي القضيه ديال التيستين ما نعرفوش واضحة ولا لا. احنا قلنا 50 ولكن ما ماشي مضطرين انكم ديروا 50، كل ما قدرتوا انكم ديروا اكثر كل ما ربحتوا الوقت. اذا درتوا اكثر 100 ولا 200 ولا كل ما طلعتوا كل ما ربحتوا وقت، كل ما ريزولتا اعطيتيهم اسميتو، كل ما عطيتو الفيسبوك لي ريزولتا كل ما ربحتوا الوقت. دغيا غادي تشوفوا واش البرودوي خدام ولا ماشي خدام. كيس كي هذا دخل je pense que c'est ça. Bon, je vais essayer d'ouvrir les commentaires pour savoir est-ce que c'est clair ou pas. S'il y a des questions par rapport à ça, les amis, activez les commentaires. Ok. Bon, là je reprends les commentaires. Et on va essayer de vraiment. Je vais prendre 2 minutes pour pouvoir répondre à l'essentiel. Est-ce que c'est clair? Est-ce que c'est clair? Là, c'est vraiment l'essentiel. C'est toutes les choses dont vous avez besoin pour pouvoir faire un test et même pouvoir vendre sur Facebook. Un point très important, il ne faut jamais dans le cadre de scaling aujourd'hui, si vous ne voulez pas vous faire bloquer votre compte Facebook, et Facebook, il déconseille fortement d'augmenter agressivement son budget. Quand tu as testé Premsin, ma mère a dit doubler Premsin, Mia, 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 agressivement là. كيقولوا لك ودي زيد 20% 20% 20% كل 24 ساعه 48 ساعه وزيد 20%، سينو الفيسبوك ديالك غادي كي تكون خدامه مزيان غير كمثال كنتي دايره 50 رديتيها $500 ولا $1000 في النهار غيطبلوك الفيسبوك. ما واخا تقول واخا تصيفط لهم الميل قال لك سي دي زوتوماتيزم ما يشيرش با كومبروند، ماشي هما اللي كي سي لي روبو هما اللي كيجيريو هاد الشيء هذا. دونك ما عندك ما عندك هما كيقول لك اودي فو ميو 20%. يلا لي زامي ديت مو سي دي كيسيون سي بون اون اريت لو لايف جي فوا سي جي ريون اوبليي كنشوف فيك ما نسينا شي حاجه. Pour les lookalikes, la plupart elles posent des questions sur les lookalikes. Les lookalikes, c'est déconseillé de faire un lookalike. Par exemple, le bruit de l'audience, les catchphrases, les liens que tu as déjà. Les lookalikes, c'est déconseillé de la faire avant de pouvoir déclencher au moins 1000 events. Yani, ma tu peux déclencher ou la mardi, ça te fait des résultats. Les wow, wow, bzaf. Il a ma déclenché, tu sais, c'est qu'on devait le Facebook déjà. Dernier 1000 d'il les événements. اللي انت باغي باغ اكزومبل بغيتي دير لوكال لايك في البيرتشيز راه خصك تكون ديجا درتي 1000 مبيع، فهمتي؟ بغيتي دير اسميتها بغيتي دير لوكال لايك ديال الفيو كونتنت، دوك الناس اللي جاو ودخلوا وشافوا تيريتيهم وشافوا داك البرودوي ديالك وشافوا سميتو، راه على الاقل خصك يكون عندك 1000 فيو كونتنت. داكور الاخوان، هذا من بين الاشياء اللي هي مهمه جدا. Autre chose, can you save it? Ok, inshallah. Je n'ai pas CBO. CBO, il y a le campaign budget optimization. Il y a une fois que tu as mis le Facebook. قبل كنت انت كتحدد مازال كاينه هاد القضيه هادي لا بغيتي ديرها مانيوال، ولكن من الافضل ديرها
يعني بالطريقه هما باش داروها. هما داروها باش حيت كاينين الناس، راه انت كتكون بوحدك كيبان لك بلي القضيه وتقدر تجيريها، ولكن راه كاينين شركات اللي كي يجيريو لي مليون دو دولار بار جور. يعني ما عندوش ديك، الا كانت القضيه كانت اوبتيماتيزا اوتو بيلوت وهداك الشيء كتكون افضل بكثير. يعني راه داروا على الناس الكبار بزاف، لان مع الوقت و سي تري بيرفورمون، عمرك انت غادي تكون بحال الروبوت عارف فين غتحط وهذا وغتبدا دير. داكور. الاخ كيقول لك بلوكاج دو كونت فيسبوك. خويا اون فيان دو فو دوني ان دي كا لي بلو كورون دو بلوكاج دو كونت فيسبوك، هو هذا ديال البيجي. فاش باش كت يعني باش كتكبر البيجي ديالك ولا كتمولتيبلي اغريسيفمون، يعني بواحد القوه كبيره بلا ما ترد البال، من بين الاشياء اللي كتخلي انهم كيبلوكيوك الكونت تو سويت، ما كتعرفش كتصاوب انت واش جاي المشكل من البروداكت ولا شي حاجه. والمهم هو راه غير من السيبلاج من البيجي. خويا ياسين كيقول سيبلاج افونسي اون ايدي سيل فو بلي. شنو هو السيبلاج افونسي؟ خويا ما كاينش سيبلاج افونسي في يعني بغيتي تقول سميتو سوا لي زانتيريست، سوا عندك جوج حوايج في الانتيريست، سوا هي بليزور هي بليزور كومون نابيل سا، هي دي زوديونس باغ اكزومبل. سور فيسبوك هي اون بوسيبيليتي دو دير باغ اكزومبل جو فو les gens qui aiment le qui sont intéressés par les stylos, yak stylo rouge, et les gens qui sont intéressés par le stylo bleu. On peut découper en tqata'a, on peut le mot dit ana bghit nnas li kiyajbouhom kemithel. Bhal daba nعطيك kemithel, tu peux cibler les gens, tu as un produit, tu veux le vendre à des gens qui aiment la lecture, nnas li kaziz ala tqra. Ou bien tu peux cibler les gens qui aiment écrire, que écrire. Il y a une erreur, écrire, mais qui écrit. Je ne sais pas d'abord. Obama a roulé entre deux, et parfois tu peux vendre. Tu leur dis, moi je veux juste les gens qui aiment les deux à la fois, les qui traitent avec jugement, parce que tu traites les deux audiences, que tu n'as pas le nombre de personnes. كيشيطوا لك واحد شويه، هادوك غير اللي كيبغيو يقراو ما كيبغيوش يكتبوا، هادوك اللي غير كيبغيو يكتبوا ما كيبغيوش يقراو، هادوك كتحيدهم. علاش؟ حيت انت ربما عندك ان سوليسيون اللي فيها الكتابه، غتبيع واحد الطابليت اللي الناس كيقدر تقرا فيها وتكتب فيها، فهمتي كيفاش؟ دونك سي ان اكزومبل الي با تري تري بارلون مي جوست بور كومبروند سا اون ناس ايت بوسيبيليتي انا افيك فيسبوك اي باغ اكزومبل كيس كون بوغي فيغ دوتر ان ميلونج je sais pas moi. شي حاجه اللي كنقدر نديرو فيها عاوتاني هاد نقطعو دو زوديونس باش نلقاو اون في جينيرالمون دون لو سونس او باغ اكزومبل كيكون عندي شي واحد شي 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 نعطيك مثال كمثال كنبيع شي برودوي ديال التنس ولا ديال الجولف، ياك شي حاجه تكنيك ديال الجولف، واحد البياسه كنحط بها ولا كنقد بها بوغ اجوستي التير ولا شي حاجه، جي ان برودوي اون ريلاتيف او جولف او اوتر شوز. سكو جو بو فير سي كو جو بو الي فوار لي ديفيرونت كلوب ولا دون الفوت ولا نامبورت، je peux mettre des clubs ou les tournois internationaux et de dire je veux les gens qui sont intéressés par le tournoi tel de golf avec les gens qui sont abonnés à la revue tel qui est spécialisée dans le golf. Parce que tu sais bien que l'aïna ديالك اللي انت la cible ديالك, plus tu essaies de croiser des audiences, plus tu as quelqu'un qui est typiquement qui peut être très très intéressé par ton produit. Mais le problème c'est quoi? C'est que plus tu compliques l'audience ou plus tu la sers, tu auras moins de potentiel, tu peux passer à côté de certaines personnes qui peuvent éventuellement être intéressées mais que tu as éliminées dès le départ et qui peuvent faire, parce que ce qui est différent c'est qu'en général sur internet on cherche pas des acheteurs raisonnables qui ont besoin mais des acheteurs impulsifs. يعني الناس في الانترنت الا تخدمتي بهذه الطريقه انك تقاطع دي زوديونس كتيليميني شي ناس اللي ممكن انهم يشريو ايفونتويلمون ولكن ما خليتيش لهم فرصه. علاش؟ لان
الطريقه الناس اللي كتشري في الانترنت كيكون لاشا ماشي بعقلانيه. الناس اللي كتشري في الانترنت غالبا ما كنهضرش على دوك الناس اللي كيمشيو خصو شي حاجه كيجلس قدام الاورديناتور كيقلب عليها باش يشريها، لا كنهضر على داك الشخص اللي كيكون كينافيغي في الفيسبوك في انستغرام كيتفرج جالس ما عليه كيشرب قهوه ولا كيتمشى ولا هذا، وكطي عليه شي بيبليسيتي وكيشري. هذا كيتسمى ان شامبولسيف، يعني غير انت كريتي عنده داك البوزوان، تحطي عليه في واحد الوقت اللي هو مزيان في دماغه اكسيتيرا اكسيتيرا، اي تا سو اريفي ال كونفانك بارابور ا تون برودوي. داكوغ، please speak about scaling and how to use rules in order to let Facebook take some action automatically. خويا بالنسبة للسكيلين راه هضرنا عليها دابا. بالنسبة للسكيلين تقدر سوا حاجة أخرى اللي هي مهمة بالنسبة للتسين، ما عمركم ما بقوش تموديفيو الا كان الا عندك شي كومباين فيسبوك خدامه في التيستين، ما عمرك مازال تمسها تقدر تطلع عليها غير في البيجيت الا مسيتي شي حاجه اخرى بغيتي دير فيها، كما كنا كنديرو من قبل في البريك داون ديال شي حاجه. انفو بغيتي دير شي بريك داون كتعاود تصيفطها الريفيو، كتعاود تصيفط اوتوماتيك مور ريفيو. الا عاود تصيفط الاوتوماتيك مور ريفيو بشي بريك داون كاين يعني دو فورت شونس انها ما تقدرش عاود تروديماري ولا ما غاديش ترجع كما كانت، بحال اللي عاود بديتيها من جديد. ثانيا كتعاود تمشي في في في, في الليرنين، كتمشي في داك لو ستاد كتعاود تقرا كتبدا من جديد. دونك اشنو السؤال اللي غتقول لي هو اخويا، انا البرودوي ديالي دابا حطيته واحد شويه كيتباع غير الرجال وديك الاوديونس فيها العيالات، شنو غندير نضيع عليهم الفلوس؟ لا، سي بي او فيسبوك دابا كيقول لك راه لي تيلمو انتيليجون كو الا شرا الا شاف بلي الرجال ما كيشروش داك البرودوي ديالك ما بقاش غادي يبين لهم الاشهار، يبدا يبينو غير العيالات. هذاك هو لوبجيكتيف ديال السي بي او، لي تيلمو دروكا بيرفورمون اللي ما تخممش. هو داك البريك داون كيديرو اوتوماتيكمون اون فوا كتيستا او تبيرفورمانت لوديونس كيطلع كيعطي ديريكتومون، ما بقاش تخمم على داكشي. ولكن سوبوزون طلعتي واحد لا كومباين خدمتي عليها لقيتي لي بيرتشيز كيجيو لك غير من عند الرجال العيالات ما كيشروش داك البروداكت ديالك، من الافضل من الاول سهل عليك القضيه. فاش غتزيد واحدة اخرى ديال السكيني غادي تملتيبلي ولا غادي دير سوبوزون الاولى عطيتيها 50، نديرو ان سيناريو عطيتيها 50 دولار بديتي كتستي خدمات لك مزيان بديتي كتزيد ليها كل نهار 20 20 20، هاد الطريقه تقدر تسكيلي بيها. الطريقه الاخرى اللي تقدر تسكيلي بيها شنو هي؟ غنخلي هذيك اللي خدامه نبدا نزيد لها 20 20، غندوبليكيها وغنحيد من هذاك الشيء اللي ما خدامش، ولا كمثال دوك لي زانتيريست اللي ما بغيتش وداك اللي عجب داك لاج وداك الشيء اللي شفتو انا ما خدامش ليا، ندير فيها البريك داون وبداك البريك داون نعطيها من الاول 300 ولا 500 دولار على حساب الويجي ديالي، ومن هنا تبدا تسكيل عاود تاني 20 ب 20 20 ب 20، وهي غدا والا خدمت لك عاود دوبليكي وطحن الباكيت. داكور الاخوان، سو سكيلين از جاست ان انكريزين اون كومبين بيدجيت. ما لا سكيلي ماشي غير البيجيت، ما كنسكيليوش غير بالبيجيت، كتسكيلي بالبيجيت اد نيو انتريست، يعني في نفس الوقت ها هادوك خدامين انت راه كتجرب لي زانتريست. لي زانتريست راه ما كيتقاداوش، راه ما عمرك كذب عليك شي واحد، حتى هي ما تقلب ديما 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 نيو انتريست نيو انتريست نيو انتريست نيو انتريست، وانت غادي تشوف باللي نيو انتريست ان فو بدات لا كومباين خدامه لك كمثال بنتي كدير لي بيرتشيز صافي دابا هناك الله. علاش؟ لانه هو اوتوماتيكمون غادي ندوزو واحد ستاد اخر غادي تسكيلي بلي لوكال لايك كاين فوق 1000 مبيعه ولا هذا، من الافضل عطيه دير لوكال لايك 1% 2% 10% هذا وخليه هو غادي يدير خدمته، ما تقلبلوش كاع. بغيتي لي زانتيريس نتا عندك الفلوس وبغيتي تبدا تجرب وتشوف وتقدر تمشي براسك سير، ما كاين حتى مشكل. ولكن الفيسبوك راه كاباب باش يعني هو يوضح. داكور الشباب، كنتمنى ان المعلومات هذه تفهموا هذه القضيه بان هذه المعطيات هذه كلها هي معطيات ديال الفيسبوك اخر 24 ساعه ولا لا امتى 3 ايام هذه وقيله اخر مستجدات السوق، وراه قيمه هذه الشيء هذه الا مشيتي غادي تخدمه غادي تشري واحد لا فورماسيون بعدا على الاقل بواحد 1500 دولار هي القليله. داكور، هذه هي القليلة، هي القليلة كاع. الا لقيتي اللي يشرح لك بطريقه شعبيه بحال هكا ما راه يقولها لك بالانجلي ما غادي يبدا اللي غادي تشوف.
واش واضحة الإخوان ولا لا؟ بون، إلا كاين شي سؤال غادي ناخدوه، إلا ما كاينش الإخوان غادي نكملوا هاد اللايف هاكا. بون، غادي نسيفيو هاد الخير هذا. هنجاوب اخر سؤال وما غاديش اش غادي عرفت اش غادي نديرو، غادي نسيفيو هاد اللايف هذا باش يبقى فيه المعلومات هادي ديال خاصه بالفيسبوك، باش من الناس اللي كيتفرجوا ما يبقاوش يتخربقوا، اللي غيجي جديد غادي ياخد المعلومات وغادي يتفرج الفيديو كامل وعنده المعطيات كيفاش غيخدم، بلا ما ندخلوا له المشاكل ديال عباد الله اللي عنده هاديه اللي عنده هاديه اللي عنده هادي. داكور، دونك غادي نكمل هاد اللايف هذا، غادي نسجلو نعطيكم واحد جوج دقائق تبارطاجيو ونرجعو نديرو لايف خاص بالاسئله، وديك الساعه اللي بغا يطرح الاسئله ديالكم مرحبا بيه.